باريسنا كاب أمريكا بتصبر قدس دنجل مريم أنا دلاي رخيبة ولا رخيبة أمه سلازم بصعد لبرن بمبال سلسشحن شوعة 250 نافة سني تولده أبزت حاتبا محرت رخيبة بمبال كلتا شحنافة شمعات وافويني يباتنا الله نعم تادما بتيجي عنك فاز حامي تفويسو زكاشة تمارسو نوحك كل السنكلة تدنسو نبر حاوي فرسني تنسيني زل فكرسني تنكرو حاتن زحاتة تنسيحون أبزو بطامتين أبزولة نزيابي كل منو نيدن قل مارام قال كده نزيابي محرنا كلهم قدسان نزيابي تردان تايفلين كمكانهم كبرات تخطلتي سينما سمرة سناي ناي بعدنا تنت كنا تحلفكم كتكونوا تسفانا قبرنا لومون كم سري ود لهم كبر بعلنا دينا سوسان دينجل مريم أخيلو أب بيتكشان بلزة دي مريم بلزة ترخمنا أكبابرات كبر بعل كمي يمثل نابهم كنا بولينا دقيمة تخافلت نايز برقت كتكونوا شير مبال أي نحمق كسب مودة مساك تصنحون بخبرنا عدمكم نبت كبر بعل كبلكم سنايت عنك يرسالين كذا رستن يامركم النابلنا بينهم علم استغلوا لموتات التحاشي كانوا أبعد السجال لكانوا أبعد السجال لكم لا تراضوا هاي موت يترنا غيرنا لنا أبعد يركلوا الزلي كنبرس للزلي أما وتكال عند غارس تدلوا كانوا كلامه بعدين يزغزا بين يسترال تراضوا بايلو ገንዘብ ዘለዋ ገንዘቡ ለቤተ እግዚአብሔር ምስል ጉልበት ዘለዋ ጉልበቱን ለቤተ እግዚአብሔር አምላክ ምስል ሐሳብ ዘለዋ ሐሳቡን ለቤተ እግዚአብሔር አምላክ ምስል ቤተ እግዚአብሔር አምላክ ትነጽከላ በአምላክ ቅዱስ ዳዊት እግዚአብሔር ንሱ ቤት ከምዘ ይሰርሓሉ ምስ ነበሮ እነሆ ሰሎሞን ወደይ ንሽተዩ በአይምሮ ድማ አይበሰለን እሞ እታ ቤተ እግዚአብሔር አምላክ መታን ክስራሕ ንብረት መካን ከይጎሎ ብምባል ካብቶም ኣብ ግዚኡ ዝነበሩ ብዙሓት ሰባት ኣኻኺቡሎም ነቶም ህዝቢ ኣኪቡ ድማ ኪዱ ናፅምባደ ሂቡ እሞ ቤተ እግዚአብሔር ኣምላኽ ዝኸውን ዕንጨይቲ ኣኩ ኢልዎም ቤተ ክርስቲያን ድማ ሎሚ መማራን ሌኻ ካህናት ኣዋፊራ ኪዱ ናብ ደብረ ምጥማቅ እሞ ንደብረ ምጥማቅ ዝኸውን ገንዘብ ኣክቡ እናበለት ኣገልገልቲ ትልእኻላ እቲ ምንታይ كلاتنا أتصحى لنا نእግዚአብሔር አምላክ ደሪና ናቤት እግዚአብሔር አምላክ ቋንተ መጻና ታቤት እግዚአብሔር አምላክ ናይታ ነጸተ ከናንጻ ንሁላትና አይና ከፊታት ጽቤና አላ ብዛዓበየ ህንፃ ግና ስምነትና መኻኑ ዘንጊ አይኮነት በዝሎ ማዕለታ ቅዱስ ቤተ ክርስቲያን ካልተነበበ ወንጌል ጥራተ መልኪትና ናይ ቅዱስ አባ መርትያኖስ ታሪክ አለው ለእመ ዓይንከ ታሲተከ ምልሃ ወግዝፋ እምላሌከ ለእመ እግርከ ከማን ታሲተከ ዓይንኻ ተስሕተካ እንተዳ ኮይና ዓይንኻ ኮትኪትካ ውፃእያ ካብ ብሓንቲ ዓይንኻ ካብ በልተ ዓይንኻ ንገሃነመ እሳት እትኣቱ ብሓንቲ ዓይንኻ መንግስተ ሰማያት እትኣቱ ይበፅሐካ ንገሃነመ እሳት እትኣቱ ብሓደ እግርኻ
ንመንግሥተ ሰማያት ክታቱ የሐይሽ ብምባል እግዚአብሔር አምላክ ንጽሐፈው ቃል ወንጌል በግብርና ዝፈጸሙ አባ መርትያኖስ ዝተባሉ ቅዱስ አባ ቤተ ክርስቲያን ሎሚ ንኣብነትና መታን ክኸውን መንሞት መንገድ ተኸሬና ይመታን ከይንብል ቤተ ክርስቲያን ታሪኾም ክነግረና ጸኒሓ። ቅዱስ አባ መርትያኖስ ዓለም መኒኖ ካብ ስድራን ተፈሎም ዝነብሩ በብሕትውና ድማ ንስሳን ሸውዓተን ዓመት ዝተቐመጡ ኣቦ እዮም። ኩላትና ታቦትና ብዕልልታ ነሰኒ ብስግዳን ታቦትና ነሰኒ ታቦት ስም እግዚአብሔር አምላክ ዝተጻሕፎ እግዚአብሔር አምላክ ዘለዎ ጽላት እዩ። ሳገሩ እንከለዉ ነቲ ዘይስከር ዝመስል ሩባ ዮርዳኖስ ዝሳገሩ እንከለዉ ታቦተ ጽዮን ሒዞም እዮም ሰጊሮሞ። ንሕና ድማ ሎሚ ናብ እግዚአብሔር አምላክ ምቕራብ ገሊና ዘሎ ሓጃልና ንኦ ተሳጊርና እግዚአብሔር አምላክ ንብል Wah, bom.
ስሙ ኢየሱስ ዘሎ መሲሕ ኣነ ነቲ ክርስቶስ መሲሕ ኣሕሊፈ ተዳሂበኒ እንዳትህብኒ ዝምዳል ላባየት ዝተሰባብዐ ሓንቲ ሰማይ ሰለስትና ንቅዱስ ኣባ መርቆሬዎስ ካብ በዓልቲ መጠን ኣባተ ሕርምቲ ብዛዕባ ቅድስና ኣባ ቅዱስ ኣባ መርቆሬዎስ ግፉ ኮይኑ ግርዮ ብውዕል ስምምዕ ዝገበር ሰብ ኣሎ። ይሁዳ ንክርስቶስ ኣሕሊፉ ክህቦ ምሳይር ስምምዕ ዓትዩ። እዛ ሰማያዊት ሰበይቲ ድማ ንቅዱስ ኣባ መርቆሬዎስ ን67 ዓመት ዝባሕታዊ ቅዱስ ኣባ ድንግልናን ክተፍርሰሎ ንጽናን ክትምስሰሎ ባሕርንተን ድማ መታን ክተጥፋሎ ምስተን በዝሙን ስናዘረ ምሳ ዝነበራ ኣንስቲ ውዕላት እያ ለይትና ቅዱስ ኣባ መርቆሬዎስ እንተራኸደ ንሳቶም ክፈልጥን እያ ናብ ቅዱስ ኣባ መርቆሬዎስ ለይቲ እንተራኸደ ክጠርጥርን እያ ስለዚ ሓደ ሜላ ክጥቀማለኒ ብምባል ቀትሪ ክዳውንታ ኣውፅያ እቲ ናይ ዝሙት ክዳውንታ ግና ኣብታ ለሳንታ ጠቕሊላ ናብቲ ቅዱስ ኣባ መርቆሬዎስ ዝነበረ ዝዓደ ኸደት ኢሉ ክሳብ ዝመሰላ ድማ ክፅንተ ጀመረት ኢሉ ናብ እግዚአብሔር መንፈሰት በላይና ዲያብሎስ ክሳብ ዝፅምተልና ይፅበየና ምፅልማት ማለት እንታይ ተተባለ ሰብ ሓጢአት ኣበሳዕተ ኣበሳለ ኣበሳለሳ እናገበረ ክሳብ ዝፅምቶ ሰይጣን ይፅበየካ እዛ ሰናይ ሰበይቲ ድማ ናይ ትምህርት ሰንበት ሰለስተ መዝሙር ቀሪቦምልና ኣለዉ ከቕርቡልናዮም ኣብ ወጢና ናይ ገብረ ሰናይ ኣለና ዝዕሪኡ በመርጌታ እስጢፋኖስ ቃል እግዚአብሔር ክወሃሉናዩ መጋቢ ሐዲስ በመርጌታ እስጢፋኖስ ቃል እግዚአብሔር ክወሃሉናዮም ካብኡ ቃል ምስጋና አቡ ሰው አውጣዬ ቆመና ገብረ ሰናይና እግዚአብሔር ጽኔና ክንከታተል ይዓድለና ናብ ቀዳማይ መደብና መርጌታ መኮንን መርጌታ
ሰለሞን
ደቅና መዘምራን ከአዝማሪ መላእክት ይስማዓልና حراي كابزن مقصال حنت خبزن دقنا تمر سنبت كا حصر ግጥምላት ልሞ አኻ ጸልልኩም ትካታተሉኒ ኢላትና አላ ስኻትኩም ድል ተው በሰላም حباتكم معتي ودنجل مريم براخي ناي بيتي فالفاليت علا نصته نصهان ادغويتا سنكك دمو بدهاي امبلتا سرها عريان اخي اغزابير زبحتا باقي لبي اخي املاخ تسمع ابي افراتا ولاديت املاخ اخي ادغويتا دنجل دمص سلام تخي كابصرها عريان نصته نصهان ادغويتا مدينه عالم نعانا حتان كدمسس بدلنا كباخ تولد بفصم دنجلنا قال كيدان زلكي طبقنا عنا اماراديس ادرناي كلاتنا املاخ ذهبنا مرحنا يوتي قال كمجبني نتن قدسان ابوتاتك مسسي بتقنعت مجد مرحني هو دنجلي اسرم كسلفسي بتقنعت مجد مرحني دنجلينا عاخي كودس نسم كدقيمه بزمانات يخون بفصم زي قصر بعلمه كمزجنكي كم نغزاوي دقيمه دقاقيمه سبحان الله እግዚአብሔር ወድንግል በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አባሪ ሞት አመንግስቱ ስዕረ ዘይብሉ ቅድመ ዓለም ብብሃዊ ምስጉ ዝኾነ ሙሉ እግዚአብሔር አምላክና ዘፍቅረኩም ናይ አማላድነት ናይ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ተአምኑ ተረዳእና ኩሎም ቅዱሳን እግዚአብሔር እትምሕፀኑ ብፁዕ ወቅዱስ ቀዳማዊ ባስልዮስ ሻርሻይ ፓትርያርክ ወርሰ ሊቃነ ጳጳሳት ዘሀገረ ኤርትራ ክቡራን መምህራን ሊቃውንት በእጅግ ቅዱስ ያሬድ ይኮንኩም ክቡራን አባላት ትምህርት አባታት ካህናት አይደ እግዚአብሔር ካህናት ላይካነ ምስጢር ዲያቆናት
ክቡራን አባላት ትምህርተ ሰንበት፣ ክቡራን አባላት ሚኒስትር መከላከል ነዚ ክብሪ ታቦት ክትዕጅቡ ዝቦታ ተረኺብኩም ዘለኹም ክቡራን ኣቦታት ምእመናን ኣዴታት ምእመናት ኣሕዋት ኩልኻትኩም ብሓፈሻ ብቅዱስ ስፍራ ተኣኪቦም ዘለኹም ሓደ ኣምላክ ብዝኾነ ብስም ኣብን ወልድ መንፈስ ቅዱስን ብሓንደ ይዕልኩም ኣሜን። ለባህሪ ዝኾነ ቅዱስ እግዚኣብሔር ኣምላኻ ዓሚ ከም ዝለሙ ዝቦታ ተረኺብና ነዚ ዕለት እዚ ከብፅሓና ለምናዮ ብዘይ ገለ ዕንቅፋት ብድሓነ ሰላም ድማ ኣብዚ ቅዱስ ስፍራ ኣኻኺቡ ንሕልናና ናቕሑ ንኣጋዳ መሪሁ ንህይወትና ካብ ሞትን ንኣጋድና ካብ ስሕተት ሓልዩ ዓቂቡ ኣብዚ ቅዱስ ስፍራ ናይ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም በረኸት ረድኤት ንካፈለሉ ብድሓነ ሰላም ዝኣከበና መድሓኒ ዓለም ክብሪ ምስጋና ንብሎ። ሰሌዳ ሃይማኖት ዝኾነት ኣክሊለ ትምክሕትና ጀማሪ ድህነትና መሰረት ፅናና ድንግል ማርያም ናብዚ ክቡር በዓላ ንምብዓልና ንኩላትና ብድሓነ ሰላም ብፀላድ ረድኤታ ሓጊዛ ኣብዚ ቅዱስ ስፍራ ክንመፅእ ብፀሎታ ረድኤታ ሓጊዛትና መዘላለማዊ ኮይኑ ይብፅሓያ ናይ ኩሎም ነቢያት ሐዋርያት ጻድቃን ሰማዕታት በረኸት ረድኤታ ይፈልየና። ሕራይ በዚ ዕለት እዚ ምልከት ኣርእስቲ ጌባ ንመሃረሉ ከም ፍቅሪ እግዚኣብሔር እምርህኩሰ ርእይዋ ወተኣንሑዋ ወኣይመሩ ከመ ነብድዮ ፈላሲ። እዚ ቃል እዚ ቅዱስ ጳውሎስ ሰብ ዕብራውያን ምዕራፍ 11 ፍቅዲ 13 ዘሎ ኃይለ ቃል ዝተናገረ ቅዱስ ያሬድ ድማ ኣብዚ ኣቡን ዝበሃል ናይ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም እምርህኩሰ ርእይዋ ወተኣንሑዋ ወኣይመሩ ከም ሃገረ ብኢቲ እንዳበለ ዘምፅኦ ነዚ ቃል እዚ ጠቂሱ ይርከብ። እንታይ ማለት እዩ? እቶም ህዝቢ ኩላቶም ንቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ብርሑቕ ሪኦማ ሰላም ንዓኺ ይኹን ኢሎማ ንዓ ድማ ከም ሃገሮም ከም ቤቶም ከም መዕረፊቶም ምዃና ፈሊጦም ኢሎም። ክቡራን ህዝቢ እግዚኣብሔር እዚ ኩላትና ተኣኪብናሉ ነብዕሎ ዘለና ክብረ በዓል ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም በዚ ዕለት እዚ ኣብ ምድረ ግብፂ ዝኾነ ደብረ ምጥማዕ ዝተባሃለ ቦታ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ብኣካል ተገሊፃ ንኩሎም ህዝቢ እንታይ ድሌትኩም እንታይ ትደልዩ እንታይ ክህበኩም እንዳበለ ብኣካል ካብ ምድሪ ቁሩብ ሓፊላ ነቶም ህዝቢ ልመንኦም ጸሎቶም ብኣካል እንዳሰምዐ ዝተገልጸትሉ ቅዱስ ዕለት እዩ። ክቡራን ህዝቢ እግዚኣብሔር ኣብ ማእኸልና ተረኺባ ካብ ልብና ዘሎ ሓዘን ኣብ ዒንትና ዘሎ ነብዓት ክብር ዘለና ከተፈቐልና ቅዱስ ፈቃዱ ይኹነልና። ክቡራን ህዝቢ እግዚኣብሔር በዚ ዕለት እዚ ብቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ኣብቲ ደብረ ምጥማዕ ተረኺባ ንኩሎም ህዝቢ ከደ ጸሎቶም ድሌቶም ክተስምር ዘይለመንዎ ዝሓተትዎ ክድምልስ ቅድስተ ቅዱሳን ማርያም ዝተገልጸትሉ ቅዱስ ዕለት እዩ። ከምዛ ሰዓይ በዛ ሰዓት እዚኣ ፀሓይ ደሚራ ንሪኣ ዘለና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ክበበ ገጻ ከመ ውሩዕ ዓይንቲ ኢኻ ከመ ኮከበ ጽባሕ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ነቶም ህዝቢ ብኣካል ተገሊፃ ብየማና ቅዱሳን መላእክቲ ቅፅሪ ዘይብሎም ብክንፎም ዘርጊሖም ቅዱሳን መላእክቲ ከቢቦማ እንደገና ጎይታናን ኣምላኽ መድሓኒ ኢየሱስ ክርስቶስ ንዓ ኸቲሉ መፅኡ እንደገና እውን ዘማራይ ዳዊት መዝሙር እንዳዘመረ ቅዱስ ያሬድ እውን ንመስሊ ዝማሬ ማህሌት እንዳብፅሐ ኩላቶም ነቶም ከዓ ኸዲሞም ትንቢት ዝናገሩላ ዝነበሩ ነቢያት ሐዋርያት ጻድቃን ሰማዕታት ዝሰበኹላ ዝተጋደሉላ ኩሎም ቅዱሳን ንስዓ ተኸቲሎም መፅኦም ነዚኦም ክቡራን ህዝቢ እግዚኣብሔር ኣብዚ ዕለት እዚ ነቶም ኣመንቲ ጥራይ ኮነትን ተገለጻትሎም ነቶም ኩሎም ህዝቢ ወላ ዘይኣምኑ ኣብ ካልእ ሃይማኖት ዝነበሩ ተንባላት ናብኡ እንዳመፁ ናይ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ንሓሙሽተ መዓልቲ ዝተገልጸትሉ ቅዱስ ዕለት ኩሎም ህዝቢ ናብኡ እንዳመፁ ንዓርዮም ድማ ክትትገብሮ ነበረት እቶም ህዝቢ ኣብኡ ዝነበሩ ኦ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም እንሆ ነቦና ኣርኢና እንደበልዋ ኣቦም ድምፃሎም ነዴና ኣርኢና እንደበልዋ ኣቦም ድምፃሎም ኩሎም ቅዱሳን ኣንፅልና ርኢና እንደበልዋ ይዘምፃሎም ነራ ንኩሎም ህዝቢ ከከም ድሌቶም ንዓርኪ ዓርኩም ንፍቁር ንፈታዊ ፍቱር እንዳምፅእ ብሞት ሓሊፎም ዘለዉ ኩላቶም ቤቶም ዘለዉ እንዳቕረበት ንህልኩም እስከተረኸቡ ኢላ ዝተረኸበተሎም ቅዱስ ዕለት እዩ። ክቡራን ህዝቢ እግዚኣብሔር ሎሚ እውን እዚ ኣብዚ ቦታ ዝበፅሕ ዘሎ ማህሌት ኣብ ዝበፅሕ ዛሕሚ ዝሓተረ ኣገልግሎት እዚ ብብፁዕ ወቅዱስ ኣቦና ዝተቀደሰ ቅዳሴ ነቶም ኣብ ሰማይ ዘለዉ ሕጂ ኩሎም ቅዱሳን ሕርያን ምሳቶም ተጸንቢርና ኣለና። እዚ ቅዱስ ዕለት ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ንህዝቢ እንታይ ድልየኩም እንታይ ትልዩም ትደልዩ እንዳበለ ዝሓተትሉ ቅዱስ ዕለት እዩ። እቶም ህዝቢ ንኣዳምን ሔዋንን ምስ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም መፅኦም ምስ ረኣይዎም እንታይ ኢሎም እቶም ህዝቢ ኦ ኣዳም ንምንታይ ኢኻ ንስኻ ዕፀ በለስ በሊዕኻ ካብ ገነት ወፂኻ ንዓና ከም ስደት ገበርካና ሔዋን ከ ንምንታይ ኢኺ ንስኺ ንዓና
كابو سبلس قنتيب كبرعخي معنا كابسي كاب جنت نابس مدري نابز مدري فتاهم ورز قبر كنا إلى مدام يسمين عدمني ومن كسم حيتمو أمسوان زي كدسان ننقل ماريام تايلاتهم آتم يزمي تزارب وزلهم فلتهم الولادي أيكسسني لاتهم ربهم عدمني هوان كتكسروا ما يكالكم نيو بناتهم السم سركم ينمسهم كنا فريقهم سلازي ولادي أيكسسني بولادي تبعيد كدسان ننقل ماريام عيداتهم ممنوع القبران أزبط ديارير أمسوان زدا ولد الولادين أبيت فتقزوا علم زلوا وانينا زلنا نرحكي ولان ولادي زخصلوا ولان ندوي زخصلوا نرحكي زبل عنجراز زتبابا أطبعت زخدلوا نبنا دي زلوا زلن تخوينا لكن ولادي يخصل مالدي كبران زبل زيابير كدسان ننقل ماريام ندم نزمت إلاتهم عدامن يوانس وديون يرم تنسيهم نسهم قابينا هيوت اللهم إلاتهم كبران زبل زيابير عدامن يوان كن كسترا كنا نبب محناخ أبيان لنا عدامن يوانس تنسيهم بنبعاتهم كرسوس عملقنا فقرس هذا لو انتهيال أمن مروا عبتوس كلمات كاب سماياتنا مدر وريدو كاباخو النزقبرة نبعاتهم نسحن يبقى عدامن يدنا هواننا كبران نزبل جابين حنا غمين لنا ننسحن لنا دو بزقبرنا حتى نتعسل لنا دو زقا دقيمنا تنسحنا ولا دقيمنا نعتزي تنسحنا لحتى نملس لنا نابرانا كلبي نفستفو وعيلني لستفي وزنبرة مستمع دقيمي ملسي سلازي نحنا سبينا انسساي كنان زدا حنصر عيلنا نلا استفانا يو حتى عيلنا نلا زقربنا يستنسحنا لحتى كنملسي كنملسي ناوخ ملسي قبعنا ديو كدسان من الماريام نعدامن ايوان اي تخصصون نسهم عبينا هيوت علق بينا حيثاتهم كبران نسبت زيابيا نحنا بينا هيوت علنا عبسو بوتا متينا زلنا اذا كدسان من الماريام كالكدان عمينا برهوتا هم كافلين متينا زلنا انت خونه كن هيوت ما تاي مسل نابسو من تعنا تبهي نابسو بوتا من تعنا برهوت مركابي مدمسس حتياتي مغنياتو نقدسان من الماريام كي حاسكا زركب تحنت إلا نقدسان من الماريام كي حاسكا زرحب حسن إلا زرنا عبالة تمرسل بوتا قلنا سنعو مريم نسغي حزن تغللي نسغي انكو حزن يلبنا تغللي تيتقاللي تفاحسي نسغي انه نحزن كلنا ترقاقنا نسغي خندكم كلنا حيدة منا نسغي كنحمم كلنا فوسط وننا نسغي سلازي بزيكا قدسر انجل مريم انكو حتى زي بالله عالم سبو الحد يلن بزيكا قدسر انجل مريم دعا الله ودى كل زغل يلن بزيكا قدسر انجل مريم بسقام بدون بسقام بنفسهم حلنا نتسهتي كانوا سوى الحد فطور يلن بزيكا قدسر انجل مريم تحت فطار العلو كل فطرات كالي يلن بزيكا قدسر انجل مريم كتمات زيابير يلن بزيكا قدسر انجل مريم بدون سلامتها أمهتن دك سبات من غيرت السابق منفس قدس كم زمن أسباب كانوا سبيلن بدون بزيكا قدسر انجل مريم بدون سلامتها قدسر انجل مريم سمعي أمهتن الدنيا برقدس يوحنا متوزل الله كلام من الله سلازي قدسر انجل مريم انكو مرحانتنا انكو هيوتنا انكو تيعنا انكو والكانا مصدعتنا امبانا نسا قرآن اسم زيابير سلازي نتم اسم تايلاتهم دنجل مريم آبينا هيوت اللهم حتياتكم تاي مسل تنسيهم دا تنبر اللهم من دابلة حياتهم كم نستحق لنا نبات نفسنا كم هنا نقبرنا منان عبيت حتيات حبينا فوكس حتيات من نسعى اللهم انه حدا سبسيطي ونوي حيوان تفي نيرس اتمي تعيو عريد عن يركع عركي ايرافوان نوي حيوان مسبولس اي تأثيرين دي نيرينو انت يكر كان رأسير كمسبولين داينو قمر سريع يتأثير ايوه انتهي قمر مالك قمر سريع كتأثير كهو وقمت سريع وزيستر على دينه ايقونا نتاكا فاسبا دعو نيروينو سلازي دعو دعك سريع وز قمر سريع يتأثير ايوه سلازي نحن عدما قبل حاتيات قريبنا دكرة حاتيات نمسع اللغين اللو سلازي مس حاتيات حاتر نفس غيد اللو انا كبران اسم الزيابير سلازي نعدامني وانس خصصوا الهزم دما دنقل مريم فايلاتو ولا داعي كسسني لاتو سلازي ولدنا قيلوا من نايم كان ولادي هزون عد حزون يعيمنا كلخنا فينا منايم بزحونا انتبدلوا ولادي هاي كسسني سلازي لومي نولادي زخصص نولد زوكس انتها قبر كوليدكم من قولدني لكم زول ولدوا ليلة مدلو ولد خنديو كندي ولد دما انتاينا نبل لنا زي زيسو والعون زي سمعو والولينا نبل لنا انتاينا قوينا زي سمعو والولينا تتبايلو عبنا عبرامنا دينا سانان نكزيابير تنزازي سمعو ونيرم زي زيسو ولد دما هيبو ولد نحنا نكزيابير زي نوزيزا خينولو زي تعززنا ينتخوينا كنت نحنا ديكنا عزيزنا يمين بزلنا زلو نحنا دما نكزيابير تنزازي نبرقر
كلنا هم سلسم هو يفتن ويلزي إزاز والعبنا له سلزي دكنا نحكي القرآن نزل الزيابير بحزب بنو ولاد كبنا قدس فادهنا لنا نحكي ولادي كسزي لبعض حادثة من تاجر نبو خصيصه نبدأنا دحريته ما بيته النبور سبان تايلمه ولادي أي كسر سمايا حرس نهي أي كسر سلمه نصد ما دفر زر نبره ولادي بقولي كسر سماي ببركي حرس نهي قدم بمعصي كسر سلمه إيه مسمر وجن أكمل كلهم راعي بحما ما يتعمدون سلسلة كبران نسبة زيابية ولادنا بوكس نبون الدوز وكس ولد كهلونا حضر مؤمنان سلسلة أبزوات هذا نازلنا نيك كبسر إنجل ماريام برخد مركابي كبسر إنجل ماريام يتم كل مهزمي بارحات ما نسمع عريقا عمره كسر إيوا وتعم هوا وعيمرو كما نبدو فلاسي نساتهم عقايشين أبز عالم مخانا فريتهم نستحاكر مخانا فريتهم سلسلة كفران نسبة زيابية نقدس رنجل ماريام نتاي عسكالان من قصة سماء نسا وانشتن كتم الأرقى وسط سماء عسكالان أب سماء كاب سماء ملأ تزوردنا كاب مدريد ما تولتنا تعرض نسا عربو تولت وعربو تنباريان وليش ماريام زي عرق العالي قدس رنجل ماريام بزي الآخرين نسا زي عرق تولت يلني لوا سلسلة تولت ما تسمر نجل ماريام كفران نسبة زيابية أبزمتنا زلنا نناتنا تمنيد نناتنا حسابات لنا سلسلة دنجل ماريام لمنا دنجل ماريام سمعنا دنجل ماريام لمن وكل هباتهم يعملوا ولا تنابزي دنجل ماريام حتى زلنا حساب لبنا عدا سمرنا ودسوا عليهن كفران نسبة زيابية أبزمتهم بما كنا يديتات الحكي قال حزيل كان أبزي ولا تلمن علىهن أدينا هنا نبيت مقدس عادية نجزيابير كل من كلا وجزيابير ما تنك مطلع بيتها كلهم يزوي أنت مركم استملاقي برخص تقولك أطلق زنقات عند أولهم كلها تمسباتي قال الوانيرهم سلزي أفوان زي أدينا هنا بسمعين نبيت مقدس كيدا نجزيابير كل من كلا بنبعثها دمت زي منه كنا فرطين كسر بعنداس ترنزحن بعتنا نبعد وزيابير ولا نحاولني بتشها كابتر في زد إحنا ننابل نزيابير لمناتو أبزوان زي كهن يلي ببيت مولد تانيو أبقدم سامي المعرف هذا فود عصر شو عطز الحالة كانيو كهن يلي ببيت مولد تانيو أنت تفهمونكي صغير كده غيلوا عين صغير يكون قد دا ولا سهين إيلوا إلى تو شو عند إيلواسو وتصدوا كهن يلي لحنا ويبلا وري بسلام أملاك إسرائيل يهالو مسلتي ويومتي سلتتي كل سألت بها بيهيلو سلذي أملاك إسرائيل صلت كسمعوا نبيتكم السلام عتيفي اكتئابيت لمنكم يولاد يحبكي بسم الله آمين إلى تقبلاته كبرات عتيفا قل حزير كنا بزلق عندما بطوة قدس أبونا أبونا باسليوس نعمة خمزوان زي ولاد بحزبان كن حتى قل حزير كنا اللهم نعمة بعهم بحرمهم ولاد حاو كنت متايق بركن إلهم ومروحنا اللهم كبران اسم اكتئابيان النقناون عبزي استمل عليه الشكر قديمنا ولا دكنا تفيهم ازرحان وقناتنا حميمهم عبز متينا دلنا دما فوسا محرد تزعوه وفواسي تقسم لنا حول استبعالت فواسي فعيمان سفونيت نزدد النسو تحيو دنقل ماريما عبز روت هزل ما يتولو كندي عينان تعوره كندي حويم اللو كندي سنكيلو نبرت الفو يسمع اللو سلازي زحامة مسال تلينا دنقل ماريما انتا اتا انكو فواسي نسا نتي مدحين عالم زولدت دنقل الماريم نساء إنكو نساء نحنا ترحم نساء إنكو تعنا نساء سلذي نبات تتبعنا كل شكرنا وانت دلنايو أبزمتهم ذلهم حاميمكم أبزمتها تحطوا ذلهم آية الدماء نعمة حاويهم مرتعاهم قدوتهم دنك الماريم حاميما يرعموا فويسكنيهم قدوتهم مرتعاهم عسكم بسلام دمتي يقواركم دمكم الله قد سويت الغرسيان عندنا ونزم أبوتها لكاون دي أبستعكيكم الليتي مهنيت كذبتهم وزحادركم الزيابية تلتكم يسمعهم أبونا انتايلهم أبزوانزي وأنتم حزب كريستيان بكم تقوى كل مزاتي لكم أو يستقابيكم بدبرتيان قدس أتم كل هاتكم أبزوتا تأكيكم ذلهم أبتا سميع ودي رسالين قومي يبقال عنا أو يرخبنا إلو أبونا وقدوس نلحكيكم الرغم تاني عميم أبو كم زابوتا ترخبنا أبسماي دماء دنقل ماريام نسانا من قصة سماي توتم إتاقل مدراوي داقماوي سماي سبحانك لعلم مدرس الله دنقل ماريام داقم السماي سبحانك نسا نك أغن نستبالك دنقل ماريام
ስለዚህ ከምዝሩ ኣብዚ ቦታ ምድራዊ ተረኺብና ዘለና ኩላትና ድማ እግዚአብሔር ንዑና ባይሉና መንግስተ ሰማይ ኣብኡ ከራኽበና ቅዱስ ባርክነልና ወበከመ ሰማዕኩም ዘንደ ቃለ ቅዳሴ ለማርያም ከማሁ ያስመኩም ቃለ መሰናብት ህፃናት ወማህሌተ ዘመናይ እዚ ሎሚ ማህሌት ክበፅሕ ዝሓደረ ድማ ምድራዊ ማህሌት ኣይመስለኩም ምእመናን ቅዱስ ያሬድ ካብ ሰማይ ዝተወበለ ዋይ ዜማ ዘሰማይኩ ብኣርያም እንዳበለ ካብ ሰማይ ዝወረደሉ ቅዱሳን መላእክቲ ኣብ ሰማይ ዘመስግንሉ ማህሌት እዩ ስለዚ ክንደይ ፀጋ ኢና ረኺብና ዘለና ነዚ ማህሌት ከነብፅሕ እቶም ሊቃውንቲ ፀናፅል መሆምያ ሒዞም ከበሮ ሒዞም ነዚ ከገልግልሉ ኣምሳለ ናይ መላእክቲ ኮይኖም ኣብ ሰማይ ዝቕወም ማህሌት ኣብዚ ምድሪ ዕርቦም ኮይና ንጥቀመሉ ኣለና ስለዚ እዞም ብእዝኒና ማህሌተ መላእክቲ ዝሰምዕ ዘለና ድማ እግዚአብሔር ኣምላኽና ናብ ሓቂ ዕፅምትና ከጥልን ህይወትና ክባርኽ ሓጢኣትና ክድምስስ ቅዱስ ኣድኽነልና ስለዚ ክቡራን ህዝቢ እግዚአብሔር ኣብ ዝተኣኪብና ዘለና ዝሓመመ ዝፍወሰሉ ዝረሓወ ዝቐርበሉ ዝሓመመ ዝገሸም ሰላም ዝምለሰሉ ዝተደነሰ ዝሓውየሉ ኩሉ ዝደኸመ ዝብርትዓሉ ዝሓዘነ ዝፀናንዓሉ ሰናይ ዘመን የምፃልና እግዚአብሔር ኣብዚ ቦታ ተረኺብና ዘለና እንሆ ድንግል ማርያም ንህዝቢ እስራኤል ነቶም ህዝቢ ኩላቶም ኣብ ምድሪ ግብፅ ዝነበሩ ዝኣምኑን ዘይኣምኑን ንኩላቶም ሓሳብ ልቦም ኣስሚራትሎም ምስ ድላይ ማራኺብያቶም እያ እሞ ሕጂ እውን ኣብዚ ኮይና ንፅልዮ ዘለና ነቶም ብሞት ሓሊቦም ዘለዉ ንመንግስተ ሰማያት ከኣትውልና ኣብ ዘለና ድማ ሰላምን ፍቅርን ሻይን በረኸትን ጥዕናን ከውርደልና ቅዱስ ካድግነልና እዚ ሞት ፀሓይ ዘሎ እግዚአብሔር ናብ ዝናብ ይቀይረልና ምድርና ዝተዘርአለ ክፈሪ ጠሊ ዝናብ ንዘሪ ጠሊ ንቀውዖ ከውርደልና ቅዱስ ካድግነልና ኣንቲ ዘብኣማን ደመና ቀልጥፍቲ ደመና ንስኸ ይኽእልዋ እዩ ደመና ኤልያስ ድማ ምስይዑ ለሚኑ ካብ ሰማይ ዝናብ ዘኒሙ ህዝቢ እስራኤል ተደሪዶም ዝሓደሩሉ እሞ ክራማትን ኣተወይና ዘለና ስለዚ ክራማትና ሰናይ ዘለዎ ክራማት ይግበረልና ብፁዕ ወቅዱስ ኣቦና ንኩላኻትኩም ህዝበኩም ኣብ ዝተኣኪብኩም ዘለኹም እግዚአብሔር ጸሎትኩም ይስማዕኩም ሓሳብ ልብኩም የስምረልኩም ልብና ኣለዉ ኩላቶም ተሰዲዶም ዘለዉ ደቅና ዓዶም ወትዮም ዘለዉ ድማ ብሰላም ይምለሰልና ኩላቶም ተሰዲዶም ዘለዉ ደቅና ባህሎምን ሃይማኖት ዓቂቦም ናብ ዓዶም ዝኣትውላ ዓዶም ዘድዕላ ንወለዶም ዘኽብርሉ ንስድራ ቤቶም ዝእዘዝሉ ሰናይ ዘመን ምፃልና ድንግል ማርያም ብርበረኸታን ፀጋን ከተካፍለና ቅዱስ ኣርክነልና ከምዚ ሎሚ ብድሓነ ሰላም ኣብዚ ቦታ ተረኺብና ዘለና ንዓመታ ድማ ብዘይገድዕ ዕንቅፋት ዝሓመመ ተፈዊሱ ዝገሸ ተመሪሱ ንሓቂ ኩሉ ሰንከለተ ተደኒሱ ዝነበረ ሓዊዩ ረሓዚ ሓይዒቡ ዘሎ ቀሪቡ ተባእሲ ዘሎ ተዓሪቡ ፍቅሪ ስኒትን ስኢኑ ዘሎ ፍቅሪ ስኒትን ገይሩ ዝሓጠ ተነሲሑ ናብዚ ቦታ መፂና ብፀሎት ንእግዚአብሔር ክልምኖ ናይ ድንግል ማርያም ቃል ኪዳን እግዚአብሔር ምሕረትና ኩሎም ቅዱሳን እግዚአብሔር ተረዳድነት ኣይፈልየና ስብሓት ንእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር እምርሁ ቁሰር እይዋ ወተዓምህዋ ዕብራውያን ምዕራፍ 13 እዚ ሕሩይ ዝኾነ ቃል እግዚአብሔር ህያው ዝኾነ ቃል እግዚአብሔር ዝመጎብና ክብርን ምስጋናን ኣምልኾን ውዳሴን እግዚአብሔር ንዖም ከዓ ቃል ህይወት የስማዓልና ካብዚ ብምቕፃል ገበርቲ ሰናይ ኣለውና እሞ ካብኡ ስዒብና ከዓ ብኣቦ ወንበር ስብሃ ጉባኤ ምስጋና ናይቶም ኩሎም ከገልግሉናን ከሕጉዝናን ዘርፈዱ ብኩሉ ድምልከት ምስጋና ክዋሃበና እዩ ኣብ መወዳእታ መጠቓላሊ ሙራቼ ሊቀ ጳጳስ ብፁዕ ወቅዱስ ኣቦና አቡነ ባስልዮስ ከዓ ክዋሃበና እዩ እግዚአብሔር ጽኒልና ክንከታተል ይዓድለና ሓራይ ስፋን ዮሐንስ ዕቁባ ጊዮርጊስ ምስ ስድራ ቤታ ኩሉ ናይ መቅደስ ኣቑሑት ዘገልግል ኣወፊያተልና ኣላ ሓደ ገባሪ ሰናይ ብዕራይ ሓንቲ ገባሪ ሰናይ ላም ገባሪ ሰናይ ኩንታል ዳጉሻ ሓንቲ ገባሪ ሰናይ ፍርቂ ኩንታል ዳጉሻ ገባሪ ሰናይ ቴንዳ ንተዓፀብቲ ማይ ጸሎት ዝኸውን ገባሪ ሰናይ ሬተ ማዕጾ ናይ ክሽነ ሓደ ገባሪ ሰናይ 7 ኩንታል ሲሚንቶ ንክሽነ መስርሒ ዝኸውን 50 ኪሎ ኖራ ገለወኛ ሕብሪ ምስ ቃጥን ምስ ኮልጌቱ ገባሪ ሰናይ ኩንታል ሲሚንቶ ካልእ ገባሪ ሰናይ ፍርቂ ኩንታል ሲሚንቶ ገባሪ ሰናይ ሞተር ናይ ማይ ዲናሞ ሓንቲ ገባሪ ሰናይ ድባብ ናይ ታቦት እዛ ትረአየኩም ዘላ ቅድሚ ታቦት መድሓት ከይትፀንሐት ገባሪ ሰናይ ኮንተይነር ገባሪ ሰናይ ሓደ በጊዕ ገባርቲ ሰናይ ምስ ተዓፀብቲ ማይ ጸሎት ብሓባር ኮይኖም 3 ቱቦ መውፅእ ትኪ ናይ ክሽነ ሓንቲ ገባሪ ሰናይ ጽላል ገባሪ ሰናይ ጽንሃ ሓንቲ ገባሪ ሰናይ መኽባዕቲ ሓንቲ ገባሪ ሰናይ ሰፍኢ ናይ መብፅዓ ከዓ ሓንቲ ገባሪ ሰናይ 250 ናፋን ጽላልን
يباتنا الله كمون حجي أصعب بلهم كوبنا صنحوها جبار سنة حد الشحن أفا جبار سنة حمشة ميتنا أفا جبار سنة ميتنا أفا جبار سنة حمشة ميتنا أفا جبار سنة حد الشحن حمشة ميتنا أفا جبار سنة بقيع جبار سنة بقيع قرما يزركيل حمشة ميتنا أفا سدرابيت قوتهم كده كلتا الشحن أفا تولد السمرة حد الشحن أفا ويزورو دستا كعصاي حد الشحن أفا سارة أسمورهم كاب جرمن قدم حجي كونتينر هيبانيرا حجي خا شومون تميتي يورو كومون شوعات الشحن أفا لمسرح بيت كريستيان زخون بمبالي باتنا الله نايم حزا جنة أبراها كافت دلات هاجر 500 يورو هماليات الله متى الله وزنت جيرا ميكائيل أحد الشحن أفا جبار سناي لمسرح بيت كريستيان يلو $100 جبار سناي كاب أمريكا بتصبر قدس دنجل مريم أنا دلاي رخيبة ولا رخيبة أمه سلازم بصعد نبرن بمبال 350 نافا ولدت مريم صلت جبر لي بمبال 400 نافا جبار السناي 300 نافا جبار السناي 5 نافا ولادي بسلام كأتول لي كأصلت جبر لي بمبال هباتنا الله سني تولده أبزت حاتبا محرت رخيبة مبال كلتا شحنافا شمعات وافويني هباتنا الله جبار سناي 100 نافا محبر بحثي ناي قشت 300 نافا جبار سناي 400 نافا هاديان برهانة بقيع جبار سناي 500 نافا جبار سناي 150 نافا جبار سناي كلتا شح جبار سناي $300 جبار سناي حدا شحنافا 300 نافا 5 شحنافا هيبو من اللو እግዚአብሔር አምላክ ለግደሉ ወተካለም አብ አንድ ወርቅ صحفلهم ናሄላ ብርሃነ ካብ ሱዑዲ አይጣልን ወይንን ገባር ሰናይ ካብ ሱዑዲ 2 ኪሎ ወይን ይበናና ኣለዋ እግዚአብሔር አምላክ ሐሳብ ልበን እስምረለን ካብ ዝምቅጻል ቦቦና አቦ እንበር ሰባኻ ጉባኤ ቀሲስ እዝራ ለዚህ ናይ ዝዱዓናዮ ቃል ምስጋና ክሁብናዮም ومنحس قدوس أحد وأملاك أمين بمجمريا وإن زيادير أملخنا بترمين أبسانان كيف لا تبه كابعاني ماذا خبرت عباد بمحيطو تأميتو بخورسي همو ماذا خبرت وتا تغافرت برغتون بركات ولادتو قدس تنجبين كنكون زفقد لعن زيادها الأملخنا كابانا كابتكم أطوارتو كبر مسرانا نفسحيو زخوركم رسالك أنا باساتنا أبونا باسيروس باسرارك إفترا زخوركم العروات سرح زمان من بركة تاريخ زخوركم لقاين بيت كريستيان أنت زيادير كهنات لايكان مستير دياقنات بحفشة أبوتاتين أديتاتين إحواتين أحاتين أبالات بيتمر سندت نزخبر بعاليكم أبزسترغبكم حينتات مثل خاليتها بسم زيادير أملاك كمي حدركم آمين يوري زيادير أملاكنا سوي حيو سماعي لمين كايو ردائي كبر مسكانان كبانا خلطمات وارتهم صحيو أرزخور العالزي نادينا قدس دنجل مريم قرن صحيين كيبالكم كابرغون كاكربان زمزاكم وزخون بوزا قدسنا ساماكم ساما قدسان بولكم أبزي كنبات سنها مسوعتي بغرب زعرفكم زيادير أملاخ كنتم قداموا أبوتاتنا مسوعتهم مستقبل الليل مسوعتكم مقبل لكم إذن بجنزب كابجز في المرحات تبعات بجنس الله زوتاكم زيادير أملاخ أبعان دوركو صحافلكم قدس دنجل مريم بمدري وحسكم طبعاكم بسماء دماء مرحة من
السماوات مكون بحثشا الظهور العالمي كابد دقيقة كسالوزها كابد حاجة كسالوزها بطعامهم أبركتهم لهم بهذه الأملاك قبل لكم نزي كبر العالمي تنزلوا دلنا صدقين بريمون كوعز جبركم جبرك سماي بهذه الأملاك بلغتكم بالبحثين برا أجمل كأننا نهاركم بهذه الأملاك هذا سلام فينا تنزل العالم عالمنا هذه سآنة ما يبنى سآنة فإذا سلام فينا تنزل الله سلام ربيعكم زورت برا أغيرناها نبرخة نقصانة إجبرنا بقاونت بيت كريستيان مستمرتكم بهذه الأملاك أمبركم أبنا بغامكم كوكبتكم أبنغتا يترغتم بيت كريستيانكم حزبكم تتباركوا أزبطا ترغتم بلكم بهذه الأملاك عدنا تعنا أهابكم بكم الزلزاء كان في نريد دلنا من الباش كان زمن زاوية نحن وصحنا بيت كريستيان أكل معنا نهلا تطريقو نخسرح أكل معنا تداري الله إذا أماني خسرحو تدهت الزيابي الأملاك كان تخاني بسرح وقن نعنا نمستقل من الدال إزيابي الأملاك هدالينا الله انبر بيتانا مدحينا نيس كرسوس بيت كريستيان مهدينا قدس دنقل مريم بسلسة أمني كان سرحة لقاونت بيت كريستيان كل جزية نقرنا سلو الزخانقن إذا هنسا أبقد معينا تتريحا مريئا لنا أموني ملالبات ولادكا عريقو كثيرا خلها دس دبلو ولادي اللن ولادي خاون كان بخبها لسأنها عريقو كدان سيين وقتو خلها دس دبلو يلن مو إذا بيت كريستيان كا كدونين تبدأنا اللامو إذا إتكالنا نعنا نمزقين برخة كهون مسألين مقلقلين كهون نا كلنا قديمو كنواتسو خلنا كلنا أبتو كونتينر اللو نمسرح بيت كريستيان لهم تعاتيهم اللومو عامنا خنبركت بيت كريستيان تعدمنا الله زيابه الأملاك كمزرون معالتي أبستقابين يدلنا سلام فقرن أوريدو مدمت عمت زيكونس مدمت صورحي كمزرون مخاخر العسل لنا بدحان سلام أخبرنا أمدم دمتا بناتكم بقبرت سناي استأكدت وي بقبرت سناي استوهبه كله وهبت إذ بيت كريستيان زقودل يلنمو حجي دما كلنا سأبلن برختن كيتعامكا سلزيكيب كابزدل لنا يو أفيدنا يزبطانا كله تداري اللومو برختنا يدي مريم كي تفخفلنا كي كيد حضر عندنا زيابه الأملاك ندوه صورحي بسلام ازنحنا سبحات لإزيابه ولولا الدنجل ولمسكول قبور آمين برغم عالتي رحصة ودامت قرنا كابز مغصال بساء أبونا المعدان كسمعنا كلنا تسألنا نكاتب بدحرية هابوت نابوت وفعاتي سلوكنا نبعنا نصائتنا تقبل المعنى من حرس المسيرنا تجبر الناس أبهر الله بتلك النهار كله مهيرا من أنه مهران ما في أبهر الله إذا تلدي تقبل الناس عيمرا إذا تلمني عيمرا نحفظ من بعضها يبقى عنا في أبهر الله كان نازل دبري حالة في دوار داون حتى نقر زابط كريستيان زي أنا إذا حدث أيقونة ما كلنا هذا كريستيان سلازغانات إنما بحاجة نقر كابت زي أبهر الله هذا كنا هذه يقطعنا كهابكا أي سداني كم دهابي أنت حويت الماني زي أبهر الله يدخلون بروكان زكاة حزنا زي أبهر الله قدس وعديكم نحن تاخم زحج الماني بحاجة نقر حالة لو تخن رئيس زي أبهر الله قدس وعديكم ስለዚህ ኢደኢዘልና ኩሉና ሀቅ ነገር ነዓደት አያኮነ ተንከዛር በላያን ሁሉ ህዝበ ክርስቲያን ሁሉ ሐላፍ መንገድ ተዕቁብ ቤተ ክርስቲያን ያመሪ እግዚአብሔር አላህ ፍጻሜ ይርኤና ሀቅ ነገር አደና አደበለዛ ግን ይስመርዎ ይቀበልና ይስመረልና እግዚአብሔር እንዳልኩም በሕብ ፍቅር ተጸምድኩም ሳኩም ሁሉ ህዝብ ምስሐን ስለዝኾነ አብዛ ዓድም ተአበብሊ ዋላ ጉልበታዊ ያህሉ
ፍቅሪ ያተብለመኒ መስመር ወንዳልኩ ነዛበት ክርስቲያን ዚያ الحق ነበር ኢለይልና ንዝህዝብኩም ኩንኩም ከተፈጽምባ እግዚአብሔር አምላክ ቅዱስ ሐዋርያ ይበርና ወደኸውም ጉልበቱም ገንዘብን ይሃብና እግዚአብሔር አምላክ ስለ ቃላት ተስተመስገነ ይሁን ኩሉ ተማሄርና ያለና መኔ ንምህላ ኻአኔና ሕልና ገርና ንማህል እግዚአብሔር አምላክ ነዚህ ረሲሙ ደለ መሬት ከዝሕለልና ነዚህ በደመናስ መለሰና ይሁን ደመና ኸጽለልና ናሕልና ገርና ምህላ ንግበር እግዚአብሔር አምላክ ስለ ቃላት ተስተመስገነ ይሁን ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወተዓላ ግዝተና ያው
ጉባኤና ዝተባረከት ቅዱስ ይግበርና ዝናመት ለዝና ፍሬት ምሕረት ወርድና እግዚአብሔር አምላክ ንሰን እንስሳ ምሕረት ያዘና ሐየራን ያግዘና ወጥና ሰላም መለሰና እግዚአብሔር አምላክ ንቦታትና ለአብርሃም ይስሐቅን ያዕቆብ ከለመና ይለምንና ሁሉ እና ሰማይ ያርገና ይቀበልና ይስመረና አቡነ ዘበሰማያት ዲና አምላክ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካህን ሊቀ ካህናት ኃጢአት በደምሰስ ያበሰ መስቀል ልሳን ለማህበ ምስጣና ለአይነት በደሙ ይስራኤል ለቁማት ያተኩሙ መስቀል አቡነ ካህናት ወለ ለቁማት አብርታይናት ኩኑ ሆታና ወነጻና ይረሲየም ይረሲኩም ድሎ ለመንግስተ ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ ዘገበርነ በአእምሮ በየአእምሮ በዘኻለፈ መሐረነ ዘመጽእ ቀበነ ዘንተ ብዘትነ ማርያም ወልከሙ
ክቡራት ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ክብ ዝበለ ኣበዓዕላ ክብረ በዓል ናይ ኣዴና ቅድስቲ ቅዱሳን ድንግል ማርያም በለዛ ከምዚ ክትሪእዎ ዝፀናሕኩም ይድመስል ነይሩ ተኻፈልቲ ናይ ዝበረኸት ኮይንኩም ክትኮኑ ተስፋ ይገብር ከምኡ እውን በረኸትን ረድኤትን ናይ ኣዴና ቅድስቲ ቅዱሳን ድንግል ማርያም ምሳና ይኹን እናበለት ማሕበር ከምዚ ትሪእዎ ዘለኹም ቤተክርስትያን ክትሰርሕ ቦታ ኣዳልያ ካብ ምእመና ሓገዝ ትፅበላ እሞ ኣብ ዘለናዮ በብዓቕምና ቤተክርስትያን ኣዴና ቅድስቲ ቅዱሳን ድንግል ማርያም በለዛ ንኽሰርሑ ብስድራ ቤትኩም ድዮም ብትፈልጥዎ ቤተሰብና